که عشق میگیرند و دستهایم دوبال میشوند رو به آسمان. تا آسمان. لحظه های نورانی دعا بنیانیش در این دقیقه جان می سپاریم به تلاوت آیات 153 تا 155 از سوره مبارکه آل عمران و سپس به استقبال نوای ملکوتی از آن ظهر میریم. این آیات رو قاری محترم جناب آقای امروز قراره بریم تو شهر اذان بدیم. خب تو میری چرا؟ تو میری سر چرا؟ چون که چرا دونه داره. بعد تو میری سر جاده. تو میری توی الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله أشهد أن عليًا ولي الله أشهد أن عليًا حجة الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح حي على